ماڑیاں بھیناں تے ماڑے بھرا، راجہ بازار، راجہ بازار ہے، چیک کر سکنے ہو فوارہ چوک۔ ناں تے سنیا ہوسی نا تساں، المشہور فوارہ چوک، اس ٹائم اساں موجود ہاں۔ تکی سکنے ہو اس لے زبردست رش نا تکی عالم اے ہے کہ اللہ ہی بچائے۔ اگر مہندی کسے نے گھر کھڑنے ہو تے بہترین زبردست، اے تک اے ساریاں چیزاں جیہڑیاں نے انہاں اپنے ہتھ نال بنائیاں اور اتنیاں زبردست چیزاں ہیاں نا، اے ڈھولکی ہے۔ تے سارا پورا منصور صاحب ویو وزٹ کراساں میں۔ اور موتی بازار، راجہ بازار، موتی بازار، the famous Moti Bazaar in Raja Bazaar. موتی بازار۔ اوئے ہوئے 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 ہوئے، اینا رش پہلی واری ویکھیا میں۔ سوہنے ڈریس نے، مہندی پر لاؤ، مزہ نہ اچھے تے پیسے واپس۔ اے ساری مارکیٹ دلہن جیہڑے ڈریسز نے ہونے، دلہن دلہے نے شاپاں، دلہن نیاں، زیادہ تر دلہن ہی نظر اچھنی۔ سوٹاں نی قیمت چیک کرو، یقین کری سکنے ہو تساں، 1500 روپے نا سوٹ۔ جتیاں چیک کرو، اے سارا سامان تساں کی 1500، 1600، 2000 تساں جیبے چ ہوئے تے بہترین تساں شاپنگ کری سکنے ہو موتی بازار نے اندر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ Get familiar. So if you don't know by now, then you should probably get familiar. Get familiar. جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، چیک کر سکنے ہو، اس ٹائم موجود ہاں جی اساں راجہ بازار، موتی بازار، مطلب راجہ بازار نا جیہڑا مشہور موتی بازار ہے، اس نی سیر کرائی رہے ہیں۔ اج انشاءاللہ پنڈی نے جیہڑے مختلف ایریے ہیں نا، شاپنگ ایریا ہوئی گیا، اس نے بعد راجہ بازار نی انشاءاللہ تساں کی میموری جیہڑی یاد تازہ کراساں، کیونکہ زیادہ تر آڈینس ساڑی انگلینڈ نی ہے تے یو کے نے جیہڑے نا، او زیادہ تر اپنے بچیاں کی دسو کس طریقے نال تکو اساں شاپنگ کرنے جانے ہونے سے۔ راجہ بازار نے اندر رش چیک کرو، اپنے ایریا تساں شاپنگ کرنے ہو اس میں، لیکن اے چیز تساں کی نہیں فیس کرنی پینی جیہڑی تساں کی اج میں دسنے لایا۔ چیک کر رہا ہوں ویڈیو پوری تکے۔ تے ماڑے بھراؤ، اکثر تکیا ہوسی تساں میں آنا ہونا ہے کہ راجہ بازار آلیاں گلیاں، جس بازارے جانا ہونا ہے، تو اے بیسیکلی موتی بازار ہے۔ رش چیک کرو تساں، ایویں نہیں آخنے جناب عالی پنڈی راجہ بازار نیاں گلیاں بہوں فیمس ہیاں۔ تقریباً رات نے 12 ہونے پے اس ٹائم اور رش اجے جیاں سٹل اسے طریقے نال۔ چھوٹیاں چھوٹیاں گلیاں ہیاں، ایک گلی نہیں ہے، اس نے وچ اگر فرض کرو کہ ایک شاپ ہے نا، سیم ساریاں شاپاں تساں کی ایہہ جیاں نظر اچھن، لائک کہ کتاباں نیاں ہوئی گیاں، قرآن پاک جیہڑا سیل کر رہے ہیں اس طریقے نال۔ تو انشاءاللہ مختلف جیہڑے جیہڑے ایریے نے، او تساں کی چیک کراساں۔ شادی کارڈ، اے بیسیکلی سٹیشنری نہیں ہونی ہے، آئی تھنک سٹیشنری آخنے اس کی، پتہ نہیں کیا آخنے، جیہڑے سکولاں نا سامان ہونا، کتاباں کاپیاں۔ ہن اے ختم ہوئی گیا نا، ہن اگے نیکسٹ شروع ہونا پیا ہے، چیک کر سکنے ہو، شادیاں وغیرہ نا سامان، میلاد نا سامان، ڈھولکی، اے تکو نا۔ ہن اے سارا کچھ اتھوں شروع ہوئی جاسی، سٹارٹ ہوئی جاسی باہر۔ اور رش تساں کی ہر گلی وچ سیم اس طرح نظر اچھسی ہے، سیم اس طرح۔ میں چیک کری کنو انشاءاللہ شادی نے سامان وغیرہ سارا ایریا۔ اتنا سوہنا سوہنا سامان ہے شادیاں نا۔ تساں اتھوں اچھی شاپنگ کرو تے کتنا تساں کی مزے نا سامان ملنا ہے۔ چیک کرو شادیاں پر نہیں او دینے ہونے دوئے دن، کیا آخنے ہونے اس کی، کارڈ شارڈ ہوئی گئے، او وچ سوغات جی بائی تے مانیاں آلے دیہاڑے آئی ہے، مانیاں مہندی آلے دیہاڑے، او چیزاں آئیاں اس نے بائی تے۔ ڈڈیال ایریے چ ہونا ہے کہ زیادہ تر اساں کچھ چیزاں کی نہیں، تے ڈھولکی وغیرہ ہوئی گیا، مہندی نا سامان یا پورا شادی نا مختصر جانا، لیکن یقین کرو اتھا اچھو تساں کی ہر نت نئی آئٹم ملنی، نویں سو نواں آئیڈیا ملنا تساں کی اپنی شادی سیلیبریٹ کرنے نا۔ تو اگر شاپنگ کرنی نا تساں راجہ بازار سو کرو، ہر چیز ملسی۔ اور شادی وی جیہڑی تساں ظاہر ہے اوبویسلی کوئی نویں چیز تکسو تے فیر اپنی شادی چ ٹرائی کرسو تے شادی فیر ظاہر ہے فیر ہور دگنی ہوئی جانی ہے۔ سو ویسے وی ڈڈیال نیاں شادیاں فیمس ہیاں، میرپور ڈڈیال نیاں۔ اے چیک کر سکنے ہو چاچا، بیسیکلی تساں چیز چیک کیتی ہوسی اکثر سٹیشناں پر پہلے پہلے ہونا ہونا سی۔ تو اج وی جیہڑا نہیں انہاں گلیاں وچ گڈی تے نہیں بڑی سکنی، فیر انہاں نا جیہڑے ایہہ جے بندے ہونے نا، انہاں نا کافی روزگار انہاں، مطلب کہ انہاں گلیاں چ کافی ہے۔ اور سامان لوڈ کری نا تے مختلف جگہ پہنچانے، مطلب کہ اگر کسے سامان نی خریداری کیتی نا، ہن مین روڈ پر کھڑسن ہے، اور مین روڈ پر لوڈ کری نا تے فیر اگے سارا کھڑسن ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ زبردست جی۔ والا آیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ راجہ بازار جی اس ٹائم بالکل موجود ہاں، چیک کر سکنے ہو میلاد اور میلاد نیاں رونقاں راجہ بازار نے اندر۔ ماشاءاللہ، راجہ بازار نے اندر بھی جیہڑا نی ہے میلاد نی ڈیکوریشن جاری ہے، کہ میلاد ہے نا، تے میلاد نے حوالے نال جتھا ہر جگہ کم ہوئی رہیا۔ راجہ بازار نیاں گلیاں بھی سج گئیاں جی۔ آ گئے سرکار، سرکار کی آمد، مرحبا۔ بھا جی، ایہہ کی چیز ہے؟ امب؟ اچھا، پپیتا، پپیتا، پپیتا۔ اے چیک کر سکنے ہو، مالٹے، موسمی۔ نال چیک کر سکنے ہو انار۔ نال چیک کر سکنے ہو ٹریفک۔ پنڈی شہر، راجہ بازار، راجہ بازار۔ نال سائیکل رکھی، ٹھیک کیتا، اللہ نی قسم ہے۔ سائیکل تو بندہ پیدل زیادہ ٹھیک ہے۔ راجہ بازار نی اس ویلے گلیاں چ موجود ہاں۔ کپڑے شپڑے، چنگی بھلی شاپنگ ہے اتھوں تساں کی، بہترین، زبردست، جیہڑی چیز لو سو سستی، مہنگی۔ یہ باوے نہیں لانے ہونے آ، بنینا نیچے اکثر۔ جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، ہن تساں کی جناب عالی چیک کرانے آں سب سوں زیادہ جیہڑی پنڈی نے اندر فیمس ہے، جس روڈ پر سب سوں زیادہ رش ہونا ہے، او ہے باڑا مارکیٹ۔ اور یقین کرو، رات نے اندر جیہڑا نی اتھا دن نا ماحول نظر اچھنا، اور روڈاں پر دکاناں یا شاپاں، اور چیز اگر تساں پرائس پتہ کرسو، 500، 300، 400، 100، جیہڑی چیز ساڑے ایریے وچ اگر سمجھو 1000 روپے نی ملی نا، اتھا تساں کی 100 روپے نی ملی جاسی ہے۔ تو چیک کرانے آں تساں کی بیک کیمرے وچ۔ یہ موتی بازار؟ یہ پورا موتی بازار۔ اچھا، اچھا، چلو صحیح ہے۔ منصور گلی تک موتی بازار نی آ، تو چیک کرانا ہے۔ آ جا، آ جا، موتی بازار جناب عالی سے چیک۔ موتی بازار جناب سے چیک کراؤں۔ This is called موتی بازار۔ زبردست۔ چھوٹیاں چھوٹیاں گلیاں اور چھوٹیاں گلیاں وچ بازار۔ پھر شام نا ٹائم ہے نا، نہیں تو تساں رش چیک کرو والی تھا موتی بازار وچ۔ سوٹاں نی قیمت چیک کرو، یقین کری سکنے ہو تساں، 1500 روپے نا سوٹ۔ جتیاں چیک کرو، یہ سارا سامان تساں کی 1500، 1600، 2000 تساں جیبے چ ہوئے تو بہترین تساں شاپنگ کر سکنے ہو موتی بازار نے اندر۔ گڈ۔ موتی بازار، واہ، ماشاءاللہ۔ منصور جٹ صاحب بھی نظر آئے۔ یہ گلی۔ موتی بازار، راجہ بازار، موتی بازار، the famous موتی بازار in راجہ بازار۔ موتی بازار۔ اوئے ہوئے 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 ہوئے، اینا رش پہلی واری ویکھیا میں۔ او ماشاءاللہ، تساں اج صرف بازار ہی چکر۔ السلام علیکم انکل، ٹھیک ہے؟ زبردست، چاچا رانے جی ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ بھائی، کنے دی ہے گنڈیری؟ 120 روپے کلو۔ جی؟ 120 روپے کلو۔ 120 روپے کلو؟ بہت سستی ہے۔ بازار نے اندر ہی موجود ہاں۔ اج بھیناں بھراں کی ایسیاں ایسیاں چیزاں دساں، یقین کرو آخسو کہ دل خوش ہو گیا۔ منصور صاحب ادھر انسو، زیادہ شادیاں ساڑے ایریے وچ مشہور ہیں، تو شادیاں نے ریلیٹڈ چیک کرانے چیزاں۔ اے چیک کرو کتنی خوبصورت چیزاں ہیں۔ تساں اپنی ڈھولکی نے اندر اور باقی جیہڑی چیزاں ہونیاں، اے مہندی نی زبردست ٹرے چیک کرو۔ تے تساں اس نے پر مہندی کسے نے گھر کھڑنے ہو، تے بہترین زبردست۔ اے چیک کرو، یہ ساریاں چیزاں جیہڑیاں نے انہاں اپنے ہتھ نال بنائیاں اور اتنیاں زبردست چیزاں ہی نا۔ اے ڈھولکی ہے، پھر سارا پورا منصور صاحب ویو وزٹ کراسو، میں ہور کچھ چیزاں دسنا سوہنیاں سوہنیاں۔ اے چیک کرو کتنے کتنے زبردست پیسز جیہڑے نے اتھے پے وے راجہ بازار۔ راجہ بازار اچھو تے تساں پتہ لگا نا کہ واقعی چیزاں آئیاں اتھے شاپنگ کرنے نے آلے نا۔ او اے تکی سکنے ہو کنگنے، اے گلاس ہوئی گیا جیہڑا تساں دودھ پلائی نی رسم کرنے ہو، باقی کھلے وغیرہ سارا کچھ بہترین۔ اے بھائی ہوراں نی شاپ ہے۔ تو چیک کر سکنے ہو جناب عالی، اس ٹائم ایک شاپ نے اندر موجود ہاں، اس نا تساں کی وزٹ کرایا۔ تو مزید جناب عالی تساں کی ہور جیہڑیاں نے چنگیاں چنگیاں چیزاں دسنے آں۔ تے اج راجہ بازار آئے آں تے جناب پھر راجہ بازار نیاں چیزاں دسنے، رونقاں تے دسنیاں ہی ہیں تساں کی۔ ناکا سالیاں دا، شادی نی شاپ اپر ہی موجود ہاں، پتہ نہیں ہے کیا چیز ہے، ناکا سالیاں دا، اے مکی بھائی، آئی تھنک جس لے جانے نا، دلہا جانا ہے دلہن کنے واسطے گھر، اتھا کہ ناکا لگا ہونا، اس کی آخنے ناکا سالیاں دا۔ یہ چیک کر سکنے ہیں کتنے سوہنے لڑکے والے، زبردست شاپ ماشاءاللہ۔ یقین کرو مزہ آئی جانا جی۔ شادی ہوسی نا ہوسی، چیزاں تکی تے مزہ آئی جانا۔ اے ڈریسز ہے، برائیڈل ڈریسز، کتنے خوبصورت ڈریسز ہے اور مناسب قیمت پر سے ملسن۔ یہ سوہنے سوہنے اتھا ڈریسز لگے نا دلہا دلہن نے، تساں آخسو کہ واہ، ماشاءاللہ۔ تکو کتنا سوہنا ڈریس ہے ایہہ۔ مہندی پر لاؤ تو مزہ نہ آئے۔ تکو کتنے سوہنے ڈریس ہے، مہندی پر لاؤ، مزہ نہ اچھے تو پیسے واپس۔ یہ ساری مارکیٹ دلہن جڑے ڈریسز نہیں ہونے، دلہن دلہے نے شاپاں، دلہن نہیں ہے، زیادہ تر دلہن ہی نظر اچھنی، دلہا اساں کی کم ہی نظر اچھنا ہے۔ سو یہ جڑی مارکیٹ ہے نا، اس نے اندر تساں کی صرف یہ چیز ملسی، لائک دلہے دلہن نی شاپنگ۔ تو جلدی جلدی جائی تے شادی نی ڈیٹ فکس کرو، جیسے ہی ڈیٹ فکس ہوئی جائے سدھا راجہ بازار پہنچو۔ ساریاں شاپاں جڑیاں نے تساں نے انتظار وچ ہیاں۔ ڈریس، خوبصورت ڈریسز جڑے، جڑا جڑا لہنگا تساں پسند ہے، جڑی جڑی شیروانی تساں پسند ہے، کڈی اوڑا کڑاکا۔ منصور، میں ہے اصل کھلتی وی ہے، نقلی سی ہے۔ چیک کر سکتے ہو، ماشاءاللہ زبردست۔ سارا دلہا دلہن نے برائیڈ برانڈ، یہ نہیں اساں کی لوکل مطلب برانڈ بھی چاہیے چیزاں، وہ بھی تساں کی ملسن ہے۔ دلہا تو ہوئی گیا، دلہے نا بھائی ہے نا، اس نی بھی موجود ہے۔ چیک کر سکنے نکا دلہا۔ یہ چھوٹی جی گلی ہے اور اس گلی وچ چیک کرو تساں، زبردست، واہ جی واہ، اس کو کہتے ہیں راجہ بازار راولپنڈی۔ فی الحال شام نا ٹائم ہے، کلوز ہونا پیا نا، تساں کی دن نے ٹائم ورائٹی دساں۔ چھوٹیاں چھوٹیاں گلیاں وچ زبردست۔ واہ جی واہ، زبردست۔ چیک کرو جی۔ ہائے ہائے، فائنلی جناب، اللہ اللہ کری نا، یقین کرو گلیاں چوں باہر نکلی آئے ہاں۔ اے سامنے روڈ نظر اچھنی پئی۔ اتھا ایک باری بندہ گم جائے، پھر نہ لبھا۔ جڑا عام بندہ آیا اتھا، پھر تکے تکڑے واپس انہاں گلیاں وچ آئی گیا جتھے لائٹنگ ہوئی سی۔ نسی نسی مڑی اسے کسی۔ اے چیک کر سکنے ہو، نکیاں بچیاں نے کھلونے نی، کھینیاں نی مارکیٹاں، مطلب اتھوں سارا سامان تساں کی، جڑے چھوٹے چھوٹے بچے ہیں نا، انہاں نیاں سائیکلاں ہوئی گیاں، انہاں نا سامان ہوئی گیا، او ساریاں چیزاں جڑیاں نیاں تساں کی اتھوں ملنیاں ہیں۔ اور زبردست مارکیٹ ہے، اور سبزی نے بھی ماشاءاللہ اتھے بیٹھے بندے، آخر می لگنا مچھیاں آلے ہوسن، کیونکہ میں اچھنا جانا رہنا ہے نا، سو اس حوالے نال تھوڑا جہا آئیڈیا آیا مجھے۔ چیک کر سکنے ہو، استریاں ہوئی گیاں، سکرو ڈرائیور ہوئی گئے، ہر چیز جناب سیل سیل ہے۔ تو بھائی 150 روپے نے ایک کھلونا، یہ ڈڈیال ہی جاؤ نا، تساں کی 1000، 1500 روپے نا ملنا۔ سوہنا، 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 ایت کو لوڈنگ ہوئی رہی ہے، رات نا ٹائم ہے۔ سو، آئی تھنک یہ فریم ہے۔ ماشاءاللہ جناب عالی، رونقاں ہی ہیں تے پنڈی نے اندر۔ چھوٹے بچیاں نی شاپ۔ گڈ۔ سبزی چیک کرو، کتنی سوہنی سبزی ہے۔ اور ریٹ پتہ کرسو نا تے آخسو بس سستائی ہے، میں مہنگائی آنے پاکستان وچ۔ اے مچھی جڑی میں سے بانا سا۔ چوہے مارنے کے لیے۔ واہ جی واہ، اس ٹائم چیک کر سکنے ہیں، واپس اساں جناب مارکیٹ پہنچی ہیں۔ ہائے۔ ہاں، ٹھیک ٹھاک، ٹھیک ٹھاک۔ ہن تاں نہیں کوئی کھسنا؟ نہ، نہ۔ جی بالکل ماڑیو بہنو تے ماڑے بھرا، اس ٹائم راجہ بازار ہی موجود ہاں۔ بائیکیا جناب چیک کر سکنے ہو، ہائر کیتا ہے اسپیشل، اور اس نے پر اس ٹائم بائیکیا دو نمبر ہے ویسے، اصل اوریجنل بائیکیا نہیں ہے، کیونکہ پنڈی نے اندر اوریجنل باقی ختم ہو گیا، اوریجنل ختم ہو گیا، لیکن اج کئیاں نے روزگار شروع ہوئی گیا۔ سو ہن جناب عالی تساں کی بائیکیا پر دسنے آں شہر نا ویو۔ چیک کر سکنے اس ٹائم تساں۔ ہاں جی، یقین کرو، موٹر سائیکل تو بندہ پیدل نہیں ٹھیک اتھے۔ اینا رش ہے کہ بندہ جتنی دیر موٹر سائیکل لانا، اتنا دیر بندہ پیدل آ جانا۔ کیونکہ رش بہت زیادہ ہو گیا بھائی اتھے۔ روڈ ہی ہوندا ہے، کتھے؟ ایہہ مسئلہ ہی ہے نا، روڈ دے اُتے ساریاں ریڑھیاں لگیاں ہوئیاں۔ ایہہ جیہڑی مارکیٹ ہے، کیہڑی ہے؟ ایہہ چوک فوارہ آ گیا جی۔ جی؟ چوک فوارہ آ گیا۔ چوک فوارہ چوک؟ فوارہ چوک اگے اچھسی ہے۔ ہاں، اوہ بس آ گیا۔ ایہہ بیسیکلی فوارہ چوک جیہڑی نی ہے، اس نی روڈ ہے۔ اساں فوارہ چوک نی طرف جائی رہے ہاں۔ ایہہ چیک کر سکنے ہیں جناب۔ کچھ بھیناں بھراواں کی تے یاد ہوئی ہوسی جیہڑے وزٹ کرنے رہنے اتھے۔ راجہ بازار، راجہ بازار۔ او ساری جان دیو۔ او کتھوں جان دین؟ او جہاز بنان۔ راجہ بازار اس ٹائم چیک کری رہے ہیں جناب عالی۔ نواں آیا سوہنیا۔ ادھا روڈ تے انہاں ملیا ہے۔ ہاں جی۔ ادھا روڈ تے ریڑھی آلیاں ملیا ہے۔ ریڑھی آلیاں ملیا، واقعی یہ گل ہے، قسمے۔ میلاد نی ڈیکوریشن ہی نال نال زبردست ہوئی ہے۔ راجہ بازار جی جناب عالی، راجہ بازار، راجہ بازار، راجہ بازار۔ راجہ بازار رونقاں۔ یہ بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، راجہ بازار اس ٹائم موجود ہاں۔ جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھرا، راجہ بازار، راجہ بازار ہے، چیک کر سکنے ہو فوارہ چوک۔ ناں تے سنیا ہوسی نا تساں، المشہور فوارہ چوک اس ٹائم اساں موجود ہاں۔ تکی سکنے ہو اس لے زبردست رش نا تکی عالم یہ ہے کہ اللہ ہی بچائے۔ تو جناب عالی راجہ بازار نیاں رونقاں چیک کرو تساں۔ اے راجہ بازار نی شہزادی یعنی سوزوکی۔ کدھر، کدھر؟ جانیا جانا ایک چیز میں تساں دسی گیا، تقریباً 10 نا جیسے ہی ٹائم ہویا نا، اس ٹائم پورے شہر چ بجلی لئی گئی۔ اس نا مطلب پتہ نہیں کیا ہے کہ ہن اپنیاں مارکیٹاں شارکیٹاں بند کرو تے گھر چلو۔ بیک پر میں تساں چیک کرانا ہے تے پھر میں بھی آنا ہے اللہ نے حوالے۔ یہ چیک کر سکنے ہو، ساریاں لائٹاں جیہڑیاں نے بالکل آف ہوئی گئیاں۔ یہ جنہاں جنہاں کو نہ بالے وے اپنے کوئی یو پی ایس، انہاں نا کوئی آیا سسٹم کچھ ٹائم واسطے، لیکن اس نے بعد یہ بھی ہن بس آہستہ آہستہ کلوزنگ ہونی پئی، سارے بندے جانے پے۔ سو ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اساں کی بھی دیو اجازت، انشاءاللہ نیکسٹ ویڈیو ملساں آ۔ منہ ساڑا بھی ہوئی گیا کالا۔ اچھا، اللہ نے حوالے، بائے بائے۔